السلام عليكم. توحشتكم وتوحشتوني ان شاء الله. ان شاء الله راكم قاع بخير. اليوم يوني دي نوفل جديده. غدوه ان شاء الله عندي ان جروب تاع 10 بيرسون عندهم منيو سبيسيال راح نوجد لهم اليوم اون تيغين تاع بالسيبيا وكادي راه نوري لهم. وعندي السيبيا، عندي دو بو مورسو تاع السيبيا خشان et de bonne qualité. عندي les queues تاع الهومار. On peut faire avec de la crevette, on peut faire avec des noix de Saint-Jacques, on peut faire avec الكالامار بالقرنيط, on peut faire غير القرنيط غير الكالامار غير السيبيا كلش ساباش. عندي سيرفاي وعندي لانيت. عندي les queues de homard هنايا je vais les faire pocher. وعندي شويه الورد juste pour faire de la couleur. وعندي le fumé de poisson. Alors, le fumet de poisson, je vais expliquer. Le fumet de poisson, حنايا نخدمو بزاف به، دونك نخدموه حنايا. دونك كي نشرو لي غروس دورات هذوك لي زاريط والريسان وكاع، نديرو اون كاميل هنايا هاك دايره، نخدمو لو fumet de poisson حنايا، اوكي؟ و نستوكيوه. شوفوا كي الحجره سي كونجلي، اوكي؟ نكونجليو نخدمو 20 هكذا ولا نكونجليوهم. دونك نقول لكم علاش نديروهم حنا هذا في البايت تاع الحليب هذو. ولا تاع لا كريم فريش سي لي ميم باسكو هادو ما يدخلوش لا لوميير نو بينيتر با. دونك نعمروهم حتى لهنا، اوكي؟ نبلعوهم سكوتشيوهم. ها فيمي دو بواسون، ما نعرف علاش كتب اف اف. ونكونجليوهم ونجبدو كي نسحقو. كي انا جبت وحده هنا راني كونجلي فيها وعندي هنايا شويه. دونك جو في فير اون تيرين. دونك جي بزوان دا un pot pour terrine où je vais la faire en gelée. Donc c'est un peu du gastro mais inchallah نخرجوا حاجه مليحه. اوكي دوكا جو في كومونسي. هادو على بالكم ما نطيبهمش بزاف سا صراريه، معليش يجوا شويه يطرطقوا في الفم. دونك هادو جو في جوست لي بوشي وهادو نطيبهم بوتيت واحد 10 ولا 15 مينوت با بلوس. ا تو سويت. بون حبابنا جو في كومونسي بالسيبيا. Bon, je vais dire le fumet de poisson, c'est bon le fumet de poisson. Ou le fumet de poisson à la base comme il est déjà assaisonné pour le moment, on a déjà l'assaisonnement, ok? Donc, c'est bon 10-15 minutes, peut-être 10 minutes pour que ça suffit. Je vais les couper en morceaux, ok? Ou le homard, je vais les pocher juste 2 minutes, donc c'est pas urgent, ok? عندي شويه هنايا، اوكي؟ بون بيسك عندي شويه الوقت دركا راه درت هذاك يطيب السيبيا. جو في بريباري دركا لي زرب راح ندير معاهم، اوكي؟ تقدروا ديروا لو بيرسي بلا ولا on peut mettre نعناع، on peut mettre ce qu'on veut, ok? Les herbes نتوما و je vais pas les hacher, je vais نخليهم شويه un peu entier comme ça. السيبيا تاعنا صافي 10 minutes. فوالا نحيوها. Et je vais faire pocher نخليهم يبردوا شويه. Et je vais pocher les queues de homard. Juste 2-3 minutes. 2 minutes ça suffit.
les ingrédients tout est prêt. J'ai coupé le homard, j'ai coupé le sépia à la sèche. Donc pour faire la gélatine, لازم mesurer, ok? Donc généralement, je vais faire 2 grammes sur 100 millilitres, qui est à peu près. Mais je dis ce que j'ai besoin. Donc نصفيه شوية في البابي parce que puisque طيبت فيه le homard والسيبيا باش كاش حاجة ولا حاجة نصفيوها pour être sûr. Ok. Juste pour la gélatine وقيلا غلطت شويه. دونك لا صوص تاعنا هذاك الفيمي نحيت شويه. je l'ai mis à refroidir, ok, avec de la glace لداخل. ou l'autre moitié je vais mettre la gélatine, ok. La gélatine je vais utiliser agar et je vais mettre à peu près 5 grammes. Okay. Parce que j'ai à peu près un contenu de presque 500. Je vais jongler à peu près. يا عينك يا ميزانك. اوكي نوجد هذه ونعاود نولي لكم. Puisque on a utilisé agar donc غليته مليح مليح مليح. اوكي. Voilà, اوكي. Donc je vais mélanger هذه وهذه. وبيان غوفخوادير شويه باش دوك نفهمكم حاجه كادر طلعت. شوف علاش راح نبردها مليح مليح. نبردها باش كي ندير هذا وندير لي زاق تاعي وكي نعمر لاتيرين باش ما يطيحليش كلش لتحت. اوكي دونك بوغ سا دوفيان كي تشوف لاتيرين هكا تكون اوموجين. اوكي فوالا. اوكي يوجد كلش نعاود نولي لكم. لا جيلاتين تاعنا بدات commence à prendre. On va tout mélanger. J'avais pas salé donc ندير شويه الملح. Ok. Donc je vais mettre même un peu de poivre. Ok, on va tout mélanger. Ok. لا فيديو تاع اليوم لازم نقول لكم حاجه. لاتيرين درتنا فيلم باش نقدروا نديموليوها ومن بعد فاسيلمون. دوك نعمروها ونديروها في الفريجيدير ولا ديغيستاسيون غدوه ان شاء الله. كوم سا فا بيان بروندر. اوكي. صباح الخير. حنايا عندنا الصباح. جيست نكملوا لا فيديو تاع البارح ربي المقبل ما يجونا لي كليون. فوالا تيري تاعي هاهي. اوكي جمدت مليح. شوف اوكي درتها بيتها فريجيدير. on va essayer نوريكم comment ça se passe. faut avoir un bon couteau, hein? Ok, un couteau qui coupe très bien باش ما نخسروهاش. Voilà. On va essayer de couper juste un peu. Bismillah. Oh. Un peu de poivre. Ok. Petite d'huile d'olive normalement. On va goûter. Bismillah. C'est ce que je voulais en gelée. Bismillah.
شوف بتيت سالاد فيرت كونطري تاع زيت زيتون بلديه، حاجه فوق طوب. بصحتنا بصحتكم، ما تغيروش منا، بصح واش نعاونونا في منا يوتيوب وفيسبوك شويه شويه، ديروا لنا لي بوست، بارطاجيو لي فيديو، ومازال نجيب لكم جديد ان شاء الله. نحبكم بزاف بزاف. السلام عليكم.